بله تماشاوان هجال سر مجاره از بری خوب بدم هر دو میوان خواه برز بشار امین اندام پولیتبیریا پارتیا دموکراتا کردستان سوریه هروها برز منال حسكو شروعکار سیاسی هون هر دو به خیر هاتن برز بشار از جمع دست بکم داخوانین اردوغان درباره پیکانی اپراسیون لشکری لسر روجاوای کردستان هون چاوا دخینن لسر چه بنگه دبیجه او ایرو یانصبا درباسی روجاوای کردستان ببه سلام روز میبانی كما شباني أحكي أزبيجن احتمالات كثيرة سجلت أردوغان بني نهاجي فرجارة دخوانه دف ثاني قال لك جارة عندي تاريخ وقت نبوية مسألة زجير مسألة شرق الفرات ومسألة حكيمة انتي جدران الرجال باوريان ذا أعطيني التيمان كنا اتفاق كنا نقول جزيرة بجمع اتفاق التيار أو اتفاقات وفق إعلان ما بين أمريكانا وتركيا وكسديدة أو يجي بنودي هاتن بلاكر وتبدا عالم تبدا مطلعا وتركيا إعلان تكرر في زمان يعني كيف عند أدري مسألة أنا بلاجي جونا وعندي إسلام نظام تشاد أو أنا برجي تركاجي برجع وأمريكا جي أكيد في جباد إنه كس إجبارنا بجبوه بقدر أنا أقدر بقدر نجي هركي الهم هركي جي برز بشار برز بشار هفكاري من دبيجن دنگ نزل على أمي جارة كدن فيواني القلتا بكن أزي بري مقدم برز منال حسكو شروعكاري سياسي برز منال اگر تو دنگي مدكي اگر هيا كو اف داخوانيين أردوغان كو ده في دما داوية دبيجه كو اگر هيا ايرو يانصبا او درباسي روجافاي كورساني ببه و اوپراسيونك اللشكري دست ببكه اگر هيا كو جرايا كسب گلوپا كسب جه امريكا ستاند به من اگر کپر مزنج همو وقتا بهتر ایرو روش تشتی گو اردوغان دبیجه ددیتا خویا کرن براستی جی که گو ایدی هجوم کاری وکا گو اوت بیجه ایرو به سبب لی از بخود بیجم بلکی نه ایرو سبب لی دماها اکتوبری اف ماها گو امتیدا جبر گلکسی گنالی وی هنه یعنی یک جوانا رونشتنا دو دگل پارتیا خواه دبا اردوغان دبیجه دبی ایدی وقتی آخافتنی چو گرکا بیجه سر عرضی پراکتیک که بخابتن دو وقتی گو مطارح قاعده حمیمی روسی دبیجه اردوغان تبلیغی مکریه جبوی هجومه سسه لابروف وقتی گو دبیجه دبی حقی اردوغان هجومه که دهایه جبرگو امریکا تخوازه دبره که دور ده آوا بکی فدرالیه کشتکی کردی به چار بدنگی امریکا حتی وکه وی ساعته و بخوشی که حمید دزانن کسی وکه ترامپ کسی پراغماتی کسی گو بهتر برجمانال لهمبر چه بدنگ بوی امریکا؟ چه جراحات پیشکش کردن حتی کو نها حتی نه بدنگ مایه؟ جبرگو براستیجی که خویای قدره بلتی سوریه چه نقلاگو امبر بلفهاتنه که هر پروبلم درد کده ایرو روش امریکا یعنی بچاو اردوغان پروبلم که ناوا خودت فکره دونالد ترامپ جی که پروبلم که ناوا خوده هیا وجبوی ترامپ اگله کی نه پروبلم که مازن به یعنی چه خرابی دور ده چه بیان چه خوشوی داره بکشینه لدمنه قراره بنتاگون و قرار ده وزارت دروی امریکی و کاب هفدورا کاربن چه تأثیر لسر بریارا ترامپ بکن و کاربن برجواندی خو بهتر لبرچاو دیلن جبر ندوره براستیجی که گو ترامپ ام بیژن جبوی خاطر درخستنا ایرانش دوره لفهاتنک دبن جلکه دبترکار هاتبه کرن لجنه دستوری اتفاق لسر هاتبه کرن فصائل مسلح وقتی گو ایرو حمیکی دفدود دنا هفدود خوازن و حل بکن لفهاتنه نزیکونا روسات مسئله ده یعنی گلک سیگنال هنه گو دوره ما بکوه بن دست ترکا ده جبوی خاطر برجواندی تش ندیتر که مزن دولت امریکا و دوی داره ده گلک خال هنه براستی زحمت گم هموکا کاربن برچاوه خودین و سر با آخر ایروش اگر هیا همانگید نافبرا ترکیه و رژیم اسد ده دربار پیکانه اپراسیون لشکری
اگر هي يعني تنسيقك بنافبر هردو اليان ذهبه بێگومان ئەڤیا هەری گرنگشخوا ئەڤە وەختەی گۆ ڕوس دەبێژێت بێ مەشت ئەمجی ئەردۆگان لە دەبێژن ینی ئەمێ ڤەگەرنە پەیمانە ئەدەنا یاد نەقەبات تورکی و سووریدا ئەوە یا گۆل گۆر وێ مافێ ڤال دەولەتای هەڤدوورە ئاریکاریە بکەن لە دژی تێرۆرێ ji aliyedî Tirkiye ve divê em jî bîr nekin weke milletê Kurd em rastiyê berçavdênin gelo heta weke vê deqê peyedê qendîl ew tohma terorê li ser Kurdistana dibin destê Sûriye de hilandiya, saladariya xwe hilandiya, ew tohmeta got Erdogan dixwaze pê hicûmî deverê bike yan jî ki Ewropa li dijî hicûmê bisekine qendîl û saladariya wê na ew tohme ji destê Erdogan derxistiye ew isbata na. Yani îro demonstrasyonê got çê dibin û sûretê ocalan gotê nehildan û ew diruşmê li dijî Tirkiye ez bi xwe nedûr dibînim ne got bes Tirkî û rejîma Sûriye li xwerin ne dûr e got hinek ji terefê qendîlê ê got Tirkara danûstanê dikin di nava wê levhatinê dibin û ji bo wî xatirê got wê derê de mixabin tevgera siyasî Kurdî nikaribe tiştekî bi ser bixe ez vê ihtimalê gelek nêzik dibînim û ê rojîkê bidne xuyakirin got ê levhatinek bi vî rengî bête kirin. Başa. Brez Beşar ez bêjim deng niha zelale hevkarê me dibêjin carek din me peywendî bi Brez Beşara kiriye daxuyanîn Tirkiyeyên dawiyê çawa karvadan li ser xelkê Rojavayê Kurdistanê kirine. Gelo metirsî di dilê wan de çê kiriye karvadan çawa ne Brez Beşar? والله بيقومان اوي قلقل اوي وضع يعني مسألة جم مواطنة جم الشجار ادي جم اوي قلقل هبن عالم حساباتك عالم هناك لي براستيجي اما ايرو دي أبالي ما قالك جيال قالك مثلا لقاءات الدراء انه مترسن حتى تشتك هبجي جمالي خضر نكب زوارك مترسين خلقي خو مترسين بيتري وي ام باورن افتش نراس بدوره حتى هجر ببجي نوق عفريني هجر ببجي ويتشنا متخصت والله من خلا خد ولا اشتا تمام كنت خصت ازنكي بيتر في مساله الفرب ساكنم ازلك شرحك يبدا راسي اقر درفتها كرمك ادوي جم جبونا ابا قفي اردوغان بري نهاجي برجارا قف كرنا مساله ونتشوي سرينا كرنا ايرو انا بشكي مختلف جبري ادويجم اتيرو اتفاق جهيه اتفاق بامريكانا بقصدير هي عفري مثلا عفرينه وجزيره فرقيه عفرينه اتفاق تنبو جزيره اتفاق هي او اتفاقها بامريكانا ري نب دولتك بتوشك ري نب كسني بتوشك ري ادويجم جم امريكانا بتشتهيها مهمه اتفاق خياب وبنود تبدا شلو اتفاقنا عمقي بمنطقه شويت تشتا تركا خوستيه امريكانا تجاوز قريب واره اديجب تجاوزات السر امريكانا يمكن ازنكي مستبعد بين ازنكي دور دبينم ودين سيناريو عفرين نوا والجزيره يجي زحمه بالشرق الفرات اما جانب دداجي براستيجي اوان تركاب خوشي قود ام كسي بنابرها اجبارنا كان بقرد امريكانا جي قود جبار جبالي مرقوتن انه اما اتفاقات انه كسي اجبار ناكن وهجر بنابر هبنو داك بجي هركيد ايه هم برا خوي داك يعني انه او رنجيق او ديمي بنابر اميلزام تمكن اوياجي اتفاق نبوي رنجي انا هما ما ترسيك هيش تشتكي يعني براستي او جي فتراك اذا مثلا ادلبي والروسا وادبيجم تركاجي تركا بريد قوم تخلينا كنجي ادلبي انا تشتكي ضد انا تشتكي ضد بيجن ترك دبيجن مثلا حجته ذريعه انه جبهه النصره هي ممكن امنكر ممكن امنكر اشارات كبيره جدا روساجي اشاراتنا انه حقي تركاي بيتد مساله جانبي خوي امني حدودي ضمانات فلسطين ابها مؤشره براستيك روس وترك شكلك اتفاق قدام وان هبت تشتك مقابل يعني وقت مقايضات كنا بينا ادلبي وشرق الفرات ابايا تيني بيرامل لجار دجي ابايا اجر هاتو وتركا وروسات تشكي واكر ترك بي امريكانا جار دي ادبيجم روسي بي امريكا بي تفاهمها كيف امريكانا لا يمكن يعني بمعنى اجر درباس بالترك معناه ايه امريكانا تنشتان ربدائيه يعني قبل تفكر العسكري برز بشار قبل تفكر العسكري يا كل سر جوفاي كروساني ام دبینن به رازیبونا امریکا و اگر اپراسیون ورا پیکانین اگر هي امریکا ج ترکیه را پجراندی و قبول کریه ولا برسلم نكر نزل على البلجة برز يعني قبل تفكر العسكري
یا کل سر سینوی روژاوای کردستان جبو چیه؟ خدي دنگ خوشی ناید نه انا دنگیم باشته و امنه دنگ تا باشته برز بشار اگر از جارك دن دوباره بکن اگر دنگ نظام هفکاری من لبو تفکر لشکری یا کل سر سینوی روژاوای کردستان ایرو مدید گلک زری پوشت تانک و توپ هاتن سر سینوی روژاوای کردستان او اما بطری جبو چنه؟ برس نظر الجم والله برس ابدا الجيف يعني تغبشين ودا باشه برز بشار جارك دن امید دوباره بکن از هفکاری من بلا پیوندی جارك دن به طرف بکن برز منال رکفتنا آرام چما بسر نکرد هرما آرام رکفتنا کدناورا ترکیه و امریکا دا ده هفته مهده هاتبو امضا کرن چما خالن وی بسر نکردن دوی داره ده زاده پرس دبیت دبش جعالیه کی و وقتی اموار لترکی میزین که دولت که داگر کر که 20 میلیون انسان کرد بین دسته ویدن بیگو ما نخوازه گو ما فکی ملت کرد کو داره دنجی که به انجام بده جیوی بروی که ما به وقتی گو ایرو اتفاق امریکی اوروپی لسر دورا آرام هبه حتی ترک جید ناف دبن اوی کویت برجواندی ملت کرد و ایکاتی دوری بگشتی دا و افتشتانا ای ندرازی بونا ترکیه دبه گو دوی ده بوی رنگی چه به جعالیه ده دواوا او حنجتا گو ترکیه دبن سهاوی ده خست هجومه بکه و حتی وکوی دقی جماعت هذه جماعة قنديل أو حنجة جبن دستي تركا وكا أم سياسة تدبي جدك جبن لقيوينا نكش عندن ونقوت انت علاقة ما بقنديل فتنا ونقري داري قنديلة روبرو بهتر إثبات كرن دروش مي خدا دسلوغان خدا درسمي اوجلان دا غريدانا خو بهتر دانا خيا كرن يعني لفيدر تي خيا كرن جيبوي موكي شخص جو ندورة قنديل واستخبارات تركيا بهدورة بنجلك دا كاردكن وجبوي خاطري جوفي هجومات تركيا بين السري جبر از بخد بينم هجوم نيزيكترج حمو وقتاج ايرو روج دفرا سري جريس بيدا يعني تتميزيني تانك وطوب لشكري تركيا حالتها شردنا يعني جنوبر نما حالتها قالوا ايه هجوم چه بيا چه نابي ام كارن بيجن نها ايرو روج گهايا هفته هشتج صدی احتمالا شر گوچه به بیانجی که در باسپونه که ترکات دوره دبیتا کرن باشه برز منال دورین هفشین ترکی و امریکی جبو چبون هن آلی هن دبیجن جبو کو خالن یفگه و قصد دستشان بکن وکو استطلاع که به هفدورا در باسی روژاوای کردستانی ببون امی از خود رنگه که دی کارن پیش متا تو دور بشار تیج آلیه ترکا و تونهش بر بالفره والا ازمانا نحمی تشتید بین زلامه واد دوره دانا گروپه واد دوره دانا دوره اماج يعني تجديركا حمكو بقري حتى تكوباني سري كانيه وجريسبي وعاموده وقام شو فدركا في عردك دوزا حموت شكرو ديارا جماعات خندقي خروبنيرو دكولن وزان بجهوات كيدري ديا افتشتانا انه مساله دوريه گونچو تسري جبرگو يعني ترک نرازینه به پلانا هنا ترک بهش کارو بزلال دبیجند به امریکی مینا وقت به وقت دریش دکن عمر دریش دکن اوا دا خوازه من برچاف دادینن و اف دا خوازه ترکا دا خوازه پرگرانن دا خواز هکر لگول سر اردوگان به او براستی دا خوازه تغییر دیموغرافی دور دا چه بکه دیواره کی نقبینا روش آوا و با کرد آوا بکه وقت بيجي هبون ونبونا كردا ايرو خطريته كفرمزن دفين فيراستي البرشاف دين دفي ام نبرنج كي سهلتي البسل ايميزن دفي ام لتي خو نخابين نمسلا عفريني ام بيجن برخدانا سردمه وميل برخد نمي هالو كنو مع عفرين سعيد لسركر قامشلو ايرو خطريه كمازن ديا كردستان خطريته كده دفي في خطريه بهشكر البرشاف دين باشه برز بشار اگر تو دنگی مدکی امریکا دوه راگادبو کو دبیجه کو اگر ترکیه در باسی روژاوای کردستان بو او هزن خوا وکشینه هون وی داخویانی چاوا دخوینن هدم کو امریکا دگوت هفالبند من لروجاوای کردستان هنه قصد هفالبند منه داخویانی امریکا یا داوی هون چاوا شروع دکن برز بشار باشه برز منال همار پرس از اشتا بکم یعنی امریکا داخلانیه که بروواجی هفدو درخصیه هر دم دگوت کو قصد هفالبندن وانه یان جی امی کردان بپارزن لی دو داخلانی کو اوه هگر ترکیه در باس ببن اوه وکشن هلوستا امریکا هون به هلوستا روسیا
روسیا لعفرینی چه کربو هم بهدووا گلی نادن گلو كيدي برسوا دبتم امريكا قد نقول يا از دوستي قصد ما يجي دوستي كردا ما يزي اريكاريه بكرداره بكر دواري سياسي فرمي ده نبن تاغون نو وزاره درب قد افغوتنا انين الزمان ليه هنا كس دنافا امريكا هذا شي سيناتور من شي جمعيات نواب شي كس نواب قوتبن جرك ام با هفالبند خو ايجو شري داعش كرن اموال برچاودن افدبيتا بازارك دي تركي افبي مناقشه دي لدواري سياسي وفرمي ده امريكا افتمتم وكا سكوريتاس وكا لشكري دبن شرده جخوره بكار انين ومخابن جيكي افتشتانا بخوجي كي كرب وقصد يانجي كي قنديل وبيدي قد لفاتني مالا كردينا نكن واوا باورت كرغو براستي بونا صلادار وخدي بونا خدي هز لي اوا لبرچاف نداني قد سياسه امريكي ده قد روجا كي جي كي اعتراف وانا كريا وامريكا حتى بداوي جي كي تموتم دبيجي قنديل جروبك تيرورا بيكيكي تيرورا واما ترسيا تركي فين ديك دراستي ده ليه نها وقت يقول ايرو روش سروكي لشكري امريكي دبيجيد بهكا جالي خو تركتني هجوم بكي تشتكي نباش بي نقول يعمل دجي سكن دبي تشتكي نباش بي جبر فيك تاخو يا كرن يعني هكا نقلو باكس نيف قلو باكس دايد بله باشه برز منال دفردا پرسکایا يعني همي عالي ديفيجن كو تركيا و درباز ببه دفردا پرس طيبات چکدارن ارتشان اجتماعي ين كونها ناوان دوان لعفرينيه ايرو داخويا کرن كو ب 14000 چکدار خو آماده کرن دا كو بشداري دوي اوپراسيوني ده بكن بس دفردا اوا همان بن پيكرن در حق كردان دا كو لعفرينيه چه بونه اگر هي كو همان بن پيكرن لروشالات فراتيجي ام ببينن او جروب او چکدار به همان بپیکرنان در حق کردان دا لوی داری جرابن جي خود في دري ده تشتيغو از دخوازم دريا ورا جي كي بانغوازيه كي بگهن من ملتي دفري بيكاتيه دفري جو اردوغان يك جي بلاني او بيگو شركي دنابا كردو عربا و بيكاتيه دوي دفري ده دربخي فتنه كي دنابا ملتي وي دري ده بكي و افتشت اي دريا جروبي چکدار ده يعني او 14000 عسكر وقتي جو بري خبدنا دفري اوانا نهات نجبوي خاطري ام بيجن بكردواريه بيجبوي كلي چاوي دفري نا بێگومان ئێوێران کردن و خراپین و تشتێ گەلک خراپ ژی کێچێ بن ji ber vê kêjî em hêvî dikin ji milletê de verê govê li ber çav dênin û xwejîvî tiştî re amade bikin û Kurd û Ereb millet pêkhatiye de verê kesê got dîrokî bi hevdûre bûn karibin wê li ber çavê xwe dênin bi rengekî aştane biratî wek hevî millet bi hevdûre bijî heta got em karibin vê qunaxa got îro zor û zilim tê de em karibin bi hevdûre derbas bikin. Ji aliyên Kurdî çi tê xwastin birêz Menal? Divê dema hestiyar de. Ji aliyê Kurdî ve mixabin ev pirsgereka em berê xwe bidine qendîlê bê tiştê te xwestin. Ma qendîl tiştek emrê wê derbas bû, emrê pirsê derbas bû. 8 sal şoreşa Sûriyê 20000 şehîd ve deverê dîtir kê de dat û îro roj em derketin bê tutuş meselê. Gelek cara ez dibêjim hekar 20000 leş keç û xortê me di ber axa Kurdistana dibin destê Sûriyê de hatibane şehîd kirin, îroyê pirs nebîrengî bana ایرو ای برسوا مالا کرد نولو بانا ایرو ای هیزا کردی بقواتر بانا دیپلوماسیت اما سیاست اما آستا کی پر بلنده با بس مخابن داخواز و آرمانجی قندیل روش بروش پیکتین مالا کردی افلاس کر تفگرا کردی افلاس کر و تشتی گو داخواز کر گهان دا داوی د خدمت تا دجمنه گلی کرد دا باش گلک سپاس جبو هر دو میوان من برز منال حسكو شورباکاری سیاسی هر وها جه قامشلو برز بشار امین اندام پولیتبوریا پارتیا دموکراتا کردستان سوریا هون هر دو لگل مبون گلک سپاس جبو بشدار بوناوا